سي سيف مرحبا بك. دونك هنا اليوم احنا درك في الستوند تاع البين. عدينا الستوند تاع البين خاطر عندهم ان ايفينمون ماجور تاع لا مارك اختفت من عام 95. 20 سنة من بعد 22 سنة من بعد 310 شوش خرجونا. فوالا عملنا كعبوره صغيره. سي ان بو الجاباري نتاع اون 718 دونك اون بورش 718. سي ان روستر ا موتور سنترال اريير. هنا لا مش هي راه الكهرباء. هنا عندنا جوست هكا باش نعطيوك جونتويت والطوله وانت تكمل الباقي وحدك. لا لا مي سيريوزمون دونك هنا سي اون فواتور اللي هي كونسول كلها اون الومنيوم. هذاك علاش البين ايزون انسيستي باش يحطوا كيك شوز كيما هكايا. هنا دونك سي لا بوزيسيون جوستومون كونسول كلها الومنيوم ريفتي افيك دو كولاج. هاكا راهو هنا سي دو ريفتاج افيك كولاج. سي اون تكنولوجي اللي هي استعملوها برشا في الايرونوتيك. دونك سي à la pointe de la technologie au niveau assemblage. Et c'est au niveau durée de vie, c'est implacable. Le moteur central arrière donc courant est قاعدين بالضبط. هذه البلاصه اللي فيها الموتور. دونك لو موتور هاكا يجي سنترال اريير. هذايا سي ان بتي كوف. ثم من قدامها ندخل. لا ما حقيقش قلت لهم تو خاطر نمشيو للكهرباء اللي بها فايده. هاي وهي. دونك هي احنا نعرفوها ديما زرقاء. فوالا هيك هي زرقاء من بعديك. حتى من بعديك نتعدل فيها برشا عباد. احنا نحاولوا نشوفوا الكحله اسهل باش نكرهوا. هاكا اسمها Donc l'Alpine A110. Ça n'a rien à voir avec la marque Alpina, l'Allemagne. Alpine. Alpine avec un E. Donc c'est un E. Donc c'est Alpine. اللي هي propriété تاع le groupe Renault Nissan. donc هنا عندك donc deux optiques majeures كبار وعندك deux optiques صغار. كيفاش كانوا قبل؟ كانوا لبرا قبل. كانوا برا هما فات لا ثم حاجه اخرى راه ما نساوهاش. هي فات هذوما لي زوبتيك هذوما كانوا خاطر هي في الرالي ثم اي فوالا كانوا 4 كعبات. فوالا وهي في الفيرسيون بعد الزوز هذوكم كهو. فوالا ومن بعديك خليو فيها في الفيرسيون تاع 95 خليو فيها زوز كعبات الاخرين هذوكم قعدوا كان هذوك في الموديل دو سيري. وهذاك علاش تو هنا يزون ريبري لو نون A110. اوكي دونك نشوفوا هنا دونك دي بورت سون مونتون بالطبيعه. دونك سي ان بتي روستر. Et là il est normalement défilant. Là j'ai mis les warnings. Non, warning c'est interdit. Donc oui. Donc on fait l'intérieur, ça fait ça. D'ailleurs, donc on a un cockpit virtuel. Donc heureusement عند Alpine donc في service ils ont suivi le pas تاع l'évolution وكل. Donc هنا عندك cockpit virtuel. فولون صغيرون. Donc هنا عندك le mode sport on peut l'enclencher هنا. أول ما tu l'enclenches déjà حتى au niveau instrumentation tu vas تبدل الفوق. Voilà hop. Hop voilà. Donc هنا c'est le mode sport اللي هو فيه تاكيمتر وسورتو كونتور كبير. هنا لا كونسول سنترال حلوه عجبتنا. الحقيقه بون هي elle fait partie du groupe Renault. Donc on s'attend à avoir des boutons un peu من برشا بلايص. هنا ce qui se passe c'est que tout simplement on va retrouver un peu quelques équipements موجودين في le Renault. Donc un peu les boutons de vitre électrique. هنا le bouton start and stop. Voilà. start and stop وكل. هنا les deux boutons اللي تعرفوهم شويه عند sur les Renault. هنا bon il y a une climatisation نعرفوها شويه احنا موجوده شويه مش نقولوا منين. عندك هنا الكوموندو فولون زاد مانيش نقولوا منين ما نعرفوهم شويه. لي كومودو زاد هذه كهرباء ب 60000 يورو. باهي هنا الكهرباء اللي هي اكزاكتومون 58500 يورو. دونك هنا سي اون كونكورونت تاع 718. Bon, on se pose des questions, mais Inch'Allah vraiment في les versions finales. خاطر c'est une version pré-série. Donc هنا les commandes بداو، les précommandes بداو. حبوا يعملوا هذول ايبوري على الاخر وما حبوش يعملوا برشا مصروف. مش مشكلة، سورتو هذوما لي كوموند نتاع الواحد. تعرفهم مش حتى بلاصة برا. فهمتني. دونك هنا ثما دي بتي سبوت حلوين، ليدي اللي تري بون. ثما كيما ان تونيل فوق في السقف وعندك دو سبوت هوني. عندك هنا لو ميكرو بور لو تليفون. التليفون 100% ثما البلوتوث ماله. جيسبير فريمون اللي ثما البلوتوث. هنا عاملين دي هنا الوحود لي كوموند كيما تيب افياسيون. فوالا نشوفوه هنا. عندك هنا لونتي باتيناج، هنا ستارت اند ستوب. لا مش ستارت اند ستوب. هذاك
en fait start stop. Voilà. L'arrêt automatique du moteur. صحيح خاطر هذايا البوطون تاع الموتور اللي يخدم الكهرباء. لا هذا ستوب ستارت ستوب هنا وقلت غادي. لا سامحني هذا بوطون ديماراج، هذا بوطون ديماراج موتور، هذا اللي تخدموا منه الموتور. وهذا لو بوطون اللي ينحي اللي هو الموتور يسكت وقت تقعد تشد على الفران اكثر من 5 سكوند ولا اللي voilà. En fait on peut pas rentrer dans la. Ok donc voilà, c'était l'intérieur. 2 secondes. 2 secondes on finit la vidéo. Ok donc هنا c'est un peu c'était l'intérieur. هنا عند البين يتخفى الكحله هذه احنا حابين نعملوا لها فيديو اكسبري، مي هي لما حالها هي احلى برشا من الزرقاء الحقيقه، مي البين دابيتود ديما زرقاء. ديما زرقاء. هاتون نشوفوا لها بلو. فوالا. Donc هنا juste pour les sièges هنا عملوهم ils ont allégé sièges على الاخر avec des structures métalliques هذيك. هنا علاش زاد حبينا نوريو الموديل الأكحل على خاطر ان فيت فيه جوست باش نوري حاجه هنا اللي هي فوالا لو كوفر اريير، لو كوفر اللي هو فيه الباجاجري اللي هي زاد سينيي البين. Voilà, un peu comme les moteurs d'exception. Donc هنا زاد تحط باجاج على اليمين وعلى اليسار كبير شويه فوالا، وفيه كلكو بتيت ساكوش وكل اللي تنجم تستعملهم بكدا. فوالا باسكو سي ورا الموتور سافا معناها سي ان بون اسباس. نتعداو البارتي افون نعملوا جوست قدامي. هذا دونك نتعداو البارتي قدام. ضويت ضويت حلوين الحقيقه، فيهم ان اسبي 3 دي وكل شباب ياسر وفريمون الكليتون تعدى هنا. اي ولا بارتي اريير حلوه اللي تري ريوسي بارتي اريير ولا لا سنترال وكل ديفليكتور تري ميشون وكل محلاه. الموتور ان فيت كيما قلنا قبيله سنترال اريير وراه الكراسي دونك فيصل البلاسمون اللي وريناه اكزاكتومون. يسوفي هنا دو ديفيسي 3 écrous نجموا يتهز الكل والفيتر الكل تتهز pour faire les entretiens profonds. Les interventions à moteur, voilà. Donc c'est un 1800 turbo, 250 chevaux, 4 cylindres, voilà. اللي هو développé par Alpine, Alpine développé spécialement l'Alpine. Spécialement ماهوش عند Renault Sport، c'est du made in France à Dieppe. Voilà exactement. هذوما des prises d'air pour le moteur. Pour le refroidissement moteur. Donc à l'avant pour le coffre avant. Ouais, vas-y. Donc on passe au coffre avant, puisque le coffre à l'arrière et le coffre à l'avant sont. Donc c'est le coffre avant. Voilà. Donc c'est le coffre avant. Donc on est avec la bagagerie. Qui m'a fait sur les portes par exemple. C'est bien fini, hein, c'est pas mal. عندك éclairage. Éclairage هنا كامبو وكل. Les optiques qui n'arrivent pas. Oui. Bon, globalement, c'est réussi. C'est un petit roadster très réussi. Moteur central arrière, donc sûrement ça va donner un comportement chez Biesr. Inch'Allah au niveau équilibre des masses وكل. هو السنترال arrière هذيك الحاجة باهية فيه اللي هو ils ont résolu شطر المشكل هما توا في البوال كله فلوس. صح يتخاطر هما باش ما يوقعوش في la répartition des masses ça perturbe un peu le roadster. هو الموديل اللي فيه الموتور سنترال arrière بطبيعته يجي équilibré. équilibré. معناها منولو يجي جوار بطبيعته يلزموا بروبولسيون. هنا في الكا هذا نورمالمون سي بروبولسيون. ما نتصوريش كان سي اون تراكسيون. اي دونك نشوفوا هنا لا لين نستعدوا نشوفوا الزرقاء وكيف on va finir avec l'Alpine اللي هي en exclusivité مع Donc c'est le modèle bleu, voilà. Donc il y a eu une présentation de 3 modèles, comme un blanc ou la safe. Le pavillon, la forme de le pavillon, vous voyez, c'est une belle واحد. أنا أظن راسها أبيض هكاك محلية بكعب الكل، نشوفوها هنا شوف كيفاش راسها هكاك بكعب الكل. دونك حلوة والبيتون مع البلاستيك باهي. خلينا نكملوا نثبتوا فيها بالبدا. هكاك هنا ثم الزرقاء فوالا الكل
عندك الخطا ايسونس هنا ما حكيناش عليها قبل شويه عدينا في السيرفيس دونك يعني ثم السيكل البين وكل رابيد دو كلينيتون ان شاء الله يكون عند البين كهو مش عند ومن لوطا شوف وي باغ كونتر هنا اللي حبينا نحكيو عليه هو ان بو لو شاسي اللي هو كله افون بلا معمول كله افون بلا كيما لي فواتور دو كورس كيما لي فواتور دو كورس اكزاكتومون الايروديناميزم نتاعها يكبر de pénétration dans l'air au col il est حاجه باهيه على الاخر ça va donner il y a moins de turbulence, il y a moins de travail sous la voiture donc un calabre qui est fait pour la performance. Voilà, donc on finit la première édition d'Alpine, le renouveau d'Alpine. اللي هي normalement d'ici la fin de l'année elle sera commercialisée. Les précommandes ont m'appelé عند Alpine. Les premières livraisons prévues pour octobre.